اي ڳوڙها ڳڻيندڙ اپسرا، اي ڳوڙها ڳڻيندڙ اپسرا، هر خوشيء کي پنهنجي پنهنجي انتها آهي. بلڪل ائين درد جي وڏي ۾ وڏي ٽريجڊي اها آهي جو ان جو اڃا تائين ڊي اين اي ناهي ٿي سگهيو. درد سراپا درد آهي. درد سراپا درد آهي، جنهن جو ڪو ثاني ڪونهي. جن جي ڪلهن تي ڪا به ڪونجڙي دلداري کڻي نٿي اتري. جنهن جي بدن تي سڪون ڀلجي به نٿو لهي. درد جنهن ۾ ڪراهتن جا ڪوهيڙا ڄميل هن. درد جنهن جون اکيون نابينا ته ناهن پر نور سان نراس هن. درد جنهن جو قبرستان هوائن جي پيشانيء تي. درد جنهن جو قبرستان هوائن جي پيشانيء تي بنديا جيان براجمان آ. توکي ياد آهي؟ پنهنجا روح ڪنهن سمي درياهه جي ٻرانگن جي اوٻار. پنهنجا روح ڪنهن سمي درياهه جي ٻرانگن جي اوٻار جو هڳاء اوتي. تقدير جي ديپ دلاسي تي تقدير جي ديپ دلاسي تي نويڪلائيء جي راهن کان پڇاڻا ڪندي راحتن جا پيرا کڻي شمشان ڏانهن ڀٽڪيا ها. ته پوء توکي منهنجي اکين مان ڊؤ ڪيئن ٿو ٿي سگهي؟ ها پيا، ائين ٿي به ويندو آ. ماڻهن مدتن کان پوء، ماڻهن مدتن کان پوء ضمير تڪ بدلائي ڇڏيا. تو ۽ مون اگر محبوب مٽايا ته ڇا ٿي پيو؟ ليڪن تون جڏهن به پنهنجي دل جي بالڪونيء تي بيهي ڪنهن لام ويٺل ڪويل کي ڪنائيندين، تڏهن منهنجا توساڻ هاريل ڳوڙها پڇاڻو ضرور ڪندا، پڇاڻو ضرور ڪندا.